السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ چاچو میرے ٹھیک ہو؟ تو مزے چاچو یوٹیوب چینل کو ویسے ولاگ تے میں عبید الرحمان۔ ایں ٹائم اساں لکی رانی سرکس وچ آئے ودوں، کافی سارا اتھاں رش ہے۔ ݙیہدے پیو پچھوں ماحول ہوسی، عوام ہی عوام ہے۔ اے حالی آئے کینی، اساں اتے آئے ودوں ماحول بݨاوݨ۔ اے ساری عوام میکوں ݙیہدی ٻیٹھے، ویڈیو بݨدی پئی ہے۔ باقی چاچے چھے، او آہدن اݙے ونڄ پیا، لیکن میں اݙے نہیں ویندا۔ باقی کافی سارا اتھاں ماحول ہے، رش ہے، اتنی عوام ہے کہ اتھاں جیڑھیاں کرسیاں لاتیاں ہن، کیا پوریاں تھی ڳئن۔ ٹوٹل تساں ݙیکھ سڳدو، ایݙوں کافی حالی عوام آندی پئی ہے۔ 9:30 وڄے دا شو آکھے نے۔ اے پاڳل لوڑ ماری پن، آپ ݙیکھ سڳدو انہیں کوں۔ باقی بھائی جان ہونی او ٻیٹھن۔ تے اساں آپ اے کھڑوں۔ تے لوڑ ماری پن۔ باقی خیر، کوئی مسئلہ کینی۔ اتھاں ڈاکٹر صاحب ٻیٹھن، ایݙوں کوئی دی کال آندی پئی ہے۔ احمد ڈوگر دی کال آندی پئی، کتھاں ٻیٹھے؟ کتھاں ٻیٹھی؟ کتھاں کی؟ ہاں، اے ٻیٹھن او، انہیں دی کال آندی پئی۔ اے تھوڑا انہیں بھائی جان ہونی کوں زوم کرݨے پیوں۔ اے ݙیکھ ہی سڳدو تساں۔ ہاں، تیری دئی، دئی، دئی۔ اے بھائی جان ہونی وچ آ ڳئن۔ خیر، انہیں کوں جا مل ڳئی، اوں ویلے تاں انہیں کوں جا نہ ملدی پئی۔ ہݨ خیر، اتے وٹے لڳدے پئن۔ ایں ٹائم ہݨ اساں تلے ویندے پیوں واپس۔ کال ہݨ کٹیندے پیوں۔ اوکے، بائے، ٹاٹا، سی یو۔